Салом, домлои ширинсухан. Аз номи як нафар мухлиси шумо, домлои муҳтарам, ман як савол дорам. Илтимос, ҷавоби аниқ диҳед. Ман 3 сол пеш тавофи хонаи Худо кардам. Дар синни 36 сола мебошам. Баъд аз тавоф кардан ба худ мақсад гузоштам, ки ҳар он чизе, ки Худованд бар ман ҳаром кардааст, даст мекашам. Ва бо як духтаре аз шавҳараш барои кӯдак накардан ҷудо шуда буд, шинос шудам. Хуб гӯш андозед. Ва ӯро бо тариқи мусалмонӣ ба никоҳи худ даровардам. Ба ӯ 5 сол боз зиндагӣ карда истодаам ва соҳиби як фарзанд шудам. Ин духтара, бигем, ҳисоби бева гирифтан ба сабаби кӯдак накардануш. Ин мард, ин марди ҳоҷӣ аст, акун никоҳ кардааст, ба тариқи исломӣ гирифтааст. Ва як рӯз шаб ба хона даромадам, занамро бо як марди ношинос дар ҷогаи худ дар ҳолати модарзодӣ қапидам ва онҳоро ягон гапи ганда нагуфтам. Ва волидайни занро, яъне апашро, овардам ва шоҳиди ҳамин кас занам, дар шоҳидӣ ҳамин кас занамро се талоқ кардам. Домлои муҳтарам, ба ман гӯед, ки ман бо ин гуноҳе, ки се талоқ гуфтаам, дар назди Худованд чӣ қадар гуноҳ ва азоб мекашам? Ба ман гӯед, ки то ба гӯши худ шунавам. Яъне ин бародар, яъне ба сабаби ин қадар, ислом як дине ҳаст, ки дар дили одам чунон раҳмеро пайдо мекунад, ки ҳамон занеро, ки дар ҳолати, бигем, зино бо як марди дигар меқападу ба як сабаби талоқ гуфтан ин мард дар хавф асту он зани бадбахт не. Ассалому алайкум, дӯстони азиз! Оё шумо барои гузаштан аз сарҳад душворӣ мекашед? Муҳлати ҳуҷҷатҳоятон ба охир расидааст? Пас ман барои шумо хизматрасонии ширкати Нурмуҳаммадро пешниҳод мекунам. Бо мошинҳои наву замонавӣ, бо бовариву эътимоди комил, тавассути ронандагони марду зан шуморо аз манзили истиқоматиятон то хати сарҳад бурда, барои убури марз мусоидат менамоянд. Ёдовар мешавем, ки агар шумо аз номи шабакаи Ҳоҷи Мирзо муроҷиат намоед, бароятон тахфиф ироа карда мешавад. Рақамҳо барои тамос: +7 926 319 59 61. Дорухонаи Шифофармо доруҳои табииро ба шумо пешниҳод мекунад. Самюн Ван барои шахсоне, ки хароб ҳастанд ва мехоҳанд вазн гиранд. М плюс Эпимедиум барои боқувват шудан, хуб кардани гардиши хун, барои тӯлонӣ кардани ҳамхобагӣ. Мас Пигменто барои касалиҳои псориаз ва сафедшавии пӯст. Биндокс барои резонидани кирмҳои меъда ва рӯда. Миноксидил барои баровардани риш ва мӯи сар. Крем Френк барои дароз намудани муҳлати ҳамхобагӣ. Масла Хилбы барои резонидани сангҳои гурда ва табобати он. Фатзорб барои кам кардани вазни зиёдатӣ. Шаб ба хона даромадам, занамро бо як марди ношинос дар ҷогаи худ дар ҳолати модарзодӣ қапидам ва онҳоро ягон гапи ганда нагуфтам. Ва волидайни занро, яъне апашро, овардам ва шоҳиди ҳамин кас занам, дар шоҳидӣ ҳамин кас занамро се талоқ кардам. Домлои муҳтарам, ба ман гӯед, ки ман бо ин гуноҳе, ки се талоқ гуфтаам, дар назди Худованд чӣ қадар гуноҳ ва азоб мекашам? Ба ман гӯед, ки то ба гӯши худ шунавам. Яъне ин бародар, яъне ба сабаби ин қадар, ислом як дине ҳаст, ки дар дили одам чунон раҳмеро пайдо мекунад, ки ҳамон занеро, ки дар ҳолати, бигем, зино бо як марди дигар меқападу ба як сабаби талоқ гуфтан ин мард дар хавф асту он зани бадбахт не. Ба сабаби талоқ гуфтанаш дар хавф аст, ки Худоеро чӣ мегуфта бошад. Лекин он бадбахт марде, ки дар хонаи ин кас даромаду ин зани бадбахте, ки ин корро анҷом дод, оно аз Худо натарсиданд. Ин бародар, иншоаллоҳ, ту аз ҷавобгарӣ дар назди Худо бо тариқи комил боварӣ кун, ки ту халос ҳастӣ. Ва албатта ҳеҷ мард дигар барои худ раво намебинад, дар ҳолате ки зани худа бо як марди бегона мебинад ва бо ӯ дигар зиндагӣ кунад. Агарчанде ки дастуроти исломӣ ҳаст, ки агар авфуш кунӣ, ҳаққи туст, ҳаққи туст, метавонӣ, ки авфуш кунӣ. Лекин агар зиндагӣ ҳам ки накардӣ, талоқ ҳам ки карда бошӣ, хай, боз ина ту метавонӣ, ки аз ҳамон муфтиҳо пурсон кунӣ. Лекин ба ақидаи ман бошад, ту кори хато накардаӣ, хуб кардӣ, ки аз ин зан ҷудо шудӣ. Яъне эҳтироми ҳоҷигӣ тура надонист, эҳтироми исломӣ тура надонист. به آنه که یک بار ای بدبخت شده بود، باز مثال در بخت شما و مسلمان داخل شد و به قدر شما که نرسید، حال او این است. السلام علیکم و رحمت الله و برکاته. اولا به حساب شکرانه خدا میکنم که به ما چنین پیشوایی با تقوا مانند شما نصیب گردانیده است. دعا میکنم که پروردگار را علم داشته شما را دوچند کند و ما از آن امر معروف های شما بهره بریم. آمین. داملای عزیز، به سوال های من خواهش میکنم در روز جمعه جواب دهید. روز نماز جمعه را در مسجد جامع یک قشلاق گذاشتم. بعد نماز را ادا کردن اهل مسجد باز 6 رکعت نماز احتیاطی خواندند، لیکن من نخواندم برای آنه که آن وقت نمیدانستم مگر من 4 رکعت فرض پیشین را قضا خوانم یا نه. نه، نخواند. وقتی که نماز جمعه که اعلان شده است همون دهه و فرمان مفتیا در او باشد که این نماز جمعه هست، در اونجا که نماز جمعه را خواندین دیگه فرض احتیاطی نخوانید، تمام همون جمعه شما در نزد خدا مقبول است. این احتیاطیش مثل یک شبهه می شود، یعنی در نماز خودت وقتی شبهه کردی نماز شبهه دیگر قبول نمی گردد. از این خاطر نخواندن شما نماز همون احتیاطی را این بهتر است. روز جمعه در زندان نماز پیشین را جماعت خواندن درست است یا نه؟ نه، در روز جمعه در زندان هم نماز جماعت جایز نیست. نماز جماعت همین قدر حکمش بلندی هست که در زندان هم نماز جماعت در روز جمعه مکروه است، مگر بعد جمعه. یعنی ما و شما در ساعت 1:30 که بود کردیم، زندانی ها می توانند که بعد ساعت 1:30 جماعت کنند، تا وقتی جمعه را حق ندارند. سیوم، اهل سنت از شیعه چی فرق دارند؟ شیعه خودش چیست؟ در آخر از شما دعا طلب میکنم که خداوند از 5 وقت نمازی که عطا فرموده است بی نصیبم نگرداند، از آن جمله از نماز جماعتی جمعه. پیشکی منتداری بیان میکنم. شیعه از اهل سنت فرق خیلی کلان دارد. من همون شیعه های اشدیش میگم، شیعه هایی که در همسایگی ما در همون خارج زندگی میکردن، شیعه هایی بودن که سخنهای اونها را باور کن به زبان آوردن نمیخوام که در بین این مردم باز ممکن شما نفهمین، اونها را من نمیارم، لیکن این قدر میگم که امروز همون هجومه های شیعه مذهبم در بین ما و شما پیدا شده است. احتیاط کنید، احتیاط کنین. این رویه خیلی رویه غلط است، خیلی رویه خطاست و شما را عاقبت خار می سازد در دنیا و در آخرت. ولا تسبن احدا من اصحابی، اینجا نون نون ثقیله است میگه در کلمه عرب. پیغمبر خدا گفتند البته به البته هیچ صحابه مرا دشنام ندهید، لیکن اون طایفه ابوبکر را دشنام میدهند، عمر را دشنام میدهند، عثمان را دشنام میدهند. فقط برای اونها علی عزیز است و خلاص. لیکن اهل سنت ما چهار، ما دوست به همین 4 یار سرور دین هستیم، ما هر 4 دوست میداریم. کمی مثال دیگرگونی های بسیار است. راستی بار در کدامت که اگر پیشنهاد کردن قبول نکنید، بسیار یک راهی غلط است. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. پروردگارا ثواب این امر معروف و نهی از منکر را در نامه اعمال این جمعیت ما کتابت بفرما. خدای مهربان، نعمت دنیا هیچ قدری نداشت مگر اینها به استغفار و به طاعت خدا مشغول بودند. ابو هریره هم یکی از این نفرها به شمار میرفت. ابو هریره را شاید که من چندین حکایه هاش به شما گفته باشم، لیکن راوی این حدیثی که الحال به شما تحلیل میکنم خود ابو هریره هست. میخوام که باز کم توجه شما را به سوی ابو هریره روانه بسازم. ابو هریره میگوید از پدرم دیده، از مادرم دیده، از همه یار رفیقی که در دنیا داشتم پیغمبر خدا را زیادتر دوست می داشتم و برای پیغمبر خدا هر لحظه تیار بودم که جان ما در راه خدا فدا کنم و دائم پاسبانی نزد دروازه پیغمبر خدا را به عهده می گرفتم. میگوید مادرم مشرک بود، یعنی مادرش و پیغمبر ایمان نداشت و یگانگی خدا اعتقاد نداشت، مشرکه بود. هر باری که دعوتش میکردم مادر اسلام را قبول کن، قبول نمیکرد. باره میگد گفتم مادر، گفتم اسلام چی دینی پاکیزه هست و خداوند در قرآنش خبر میدهد که هر کسی که چنگ زننده اسلام باشد هم در دنیا و هم در آخرت و عزتش بلند می شود. مادر اسلام را قبول کن. بجای آنه که اسلام را قبول کند این مادر من چنان حرفهای زد نسبت پیغمبر خدا که دیگر من طاقت نکردم. پیغمبر خدا را دشنام داد، حرفهای بیجا گفت، دیگر در خانه طاقت نکردم. چشمهام پر از آب نزد رسول اکرم حاضر شدم. با پیغمبر خدا حال بیان کردم، گفتم یا رسول الله، الحال با مادر خود هم صحبت شدم، چندین بارها دعوت میکردم، چیزی نمیگفت، قبول نمیکرد، لیکن امروز به زم آنه که قبول کند باز چندین حرفهای بیجا و دشمانهای زیاده در حق شما کردند. این حکایه در کتاب حکایه صحابه میگذرد، در بخاری هم میگذرد. پیغمبر خدا چی می شود که در حق مادر من دعا کنی تا که خداوند او را به اسلام مشرف بگرداند؟ رسول الله میگد که مرا بسیار که دوست می داشت، به نهایت احترام میکرد و ایمان من ایمان صدقی که بود در حال دستش برداشت و گفت اللهم اهدی ام ابو هریره رضی الله عنه. خدایا پروردگارا، صدای محمد را اگر میشنیدگی باشی مادر ابو هریره را هدایت کن. پیغمبر خدا دعا کرده. ابو هریره میگوید همراه پیغمبر خدا من هم دست ما برداشتم، در چهره خود مالیدم و باوری کامل هم داشتم که دعای پیغمبر خدا به اجابت میرسد. یک زمان نزد پیغمبر نشستم و به سوی خانه خود رهسپار شدم. وقتی نزد دروازه مان رسیدم، ابو هریره میگوید نگاه کردم که دروازه از داخل بند است. فریاد زدم مادر، در را بکشا. با یک صدای مهربانانه ای که این صدا را بار من شنیده نبودم از داخل میگه فریاد زد ابو هریره فرزند من، کم انتظاری بکش، الحال من دروازه تو را کشاده میکنم. وقتی گوش انداختم آواز ریختن آب می آمد. فهمیدم که مادرم غسل دارد، آبازی دارد و نیت اسلام را قبول کردن دارد. وقتی میگد صدای آب که تمام شد، دروازه کشاده شد میگد و مادرم میگد و مجرد که رسول اکرم دعا که کرده بود در دلش همون نور ایمان دیگر تجلی میزد، جوش میزد. لباسهاش میگه با همو بدنهای ترش این مادرم پوشید، حتی چنان دوید میگد که روی مالش میگه فراموش کرد بالای سرش پرت آید. نزد من دید ابو هریره گفت دیگر بر من هیچ صدای ناکرده و اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا عبده و رسوله را بیان کرد. ابو هریره میگد شاید که در حیاتم این چنین خرسندی را دیگر یاد نداشته باشم. چگونه که برای بی اسلامی و بی ایمانی مادرم گریان بودم، برای ایمان قبول کردنش از اون دیده باز زیادتر گریه کردم و با این گریه شادیانه هم نزد پیغمبر خدا حاضر شدم. پیغمبر خدا، مادرم ایمانی بر خدا آورد، ایمانی بر پیغمبر خدا آورد. رسول الله شاد شدن از این بشارت من و ابو هریره میگوید کدام مرد و زن مسلمانی که اگر نام ابو هریره را میشنود در حال عاشق ابو هریره میشود. راوی این حدیث میگوید من از ابو هریره پرسیدم چرا که کسی صدای نام تو را بشنود و عاشق تو میشود؟ گفت وقتی که مادر من ایمان آورد از پیغمبر خدا باز درخواست کردم یا رسول الله یک دعای دیگر از تو تمنا دارم. دعا کن که مرا و محبت مادر مرا در دل تمام مرد و زن مسلمان خدایا جایگیر بگرداند. رسول الله باز دست خدا میگه پهن کردن اللهم حبب عبیدک هذا و امه علی کل مؤمن والمؤمنه. پیغمبر خدا گفت خدایا محبوب بگردان این ابو هریره مرا و مادر او را در تمام دل بندگان من، خواه مرد باشند خواه زن. این دعای پیغمبرم میگه در حقی من قبول شد، تمام مرد و زن مرا دوست میدارد. باور که من اونقدر حدیثی از ابو هریره زیاد نمیدانستم، لکن همین غایبانه والله که دوستش میداشتم. امروز همون وقتی که در کتاب کشادم نگاه کردم، همون لحظه های اولی حدیث خوانیان به یادم آمد که من همین کس نمیشناختم، نمیدانستم. اینقدر تاریخش که امروز میخوانم، لکن به زمین همین محبت همون در دل ما جای گرفتگی بود. همین حضرت که قصه های زیاد دارد، من میخوام همین حدیث را به شما تحلیل کنم. گفتن رسول اکرم روز قرآن را کشاد و سوره زلزله که ما و شما میگوییم زمین جنبی، همین سوره زلزله که در پاره سیومی از قرآن است، حضرت میگد یک آیت این از آیت چهارمش تلاوت کرد. چی گفت؟ یومئذ تحدث اخبارها ثم قال اتدرون ما اخبارها. همین آیت خواند. این آیت چی معنا دارد؟ روز قیامت زمین به سخن می آید، زمین اخبار خودش را، خبرهای خودش را با امر خداوند به خداوند خبر می دهد. رسول الله میگه گشته گفتن آیا میدانین که زمین چه اخبار می دهد؟ زمین چی خبر می دهد؟ آیا میدانین؟ قالوا الله و رسول اعلم. همگی ابو هریره میگوید همگی ما نشسته بودیم گفتیم خدا و پیغمبر او داناست که زمین در نزد خدا روز قیامت چی شاهدی میداده باشد. رسول الله گفتند فان اخبارها ان تشهد على كل عبد و امة بما عمل على ظهرها تقول عملت كذا وكذا في يوم كذا وكذا فهذه اخبارها. صدق رسول الله صلی الله علیه وسلم. رسول الله بیان کردند، گفتند خبر زمین در روز قیامت بر خدا این است که میگوید فلانی ابن فلانی در پشت من در فلان روز در فلان ماه در فلان ساعت فلان و فلان عمل را انجام داد. استغفر الله، سبحان الله. همین زمینه که الحال شما بالای او نشستگی هستید، همین زمینه که بالای او شما نماز میخوانین، این زمین روز قیامت بأن ربک اوحى لها، خداوند وحی میکند، این زمین از زبان میدهد برای همه ما و شما شاهدی میدهد کیها چیها کردن، همگی را در نزد خدا خبر میدهد. لحظه های نشستن شما را در مسجد خبر میدهد، لحظه های قدم های به سوی مسجد زدگی شما را در نزد خدا خبر میدهد. این تفسیر سوره زلزله است. خوش به حال آن بندگانی که بالای زمین پاهای خود در راههای نیک، در راههای خیر با عملهای صالح انجام میدهند. خوش به حالتان که زمین او روز از جانب شما خوش خبرهای به خدای خود خبر میدهد و شما به سبب این عملهای صالحتان در آخرت نجات میابید. باور کنین عمل صالح در دنیا هم دستگیر شما میشود، در آخرت هم دستگیر شما میشود. من یک قصه را برای شما بیان میکنم که در دنیا عمل صالح چگونه آدم دستگیر میشود. بعدا انشاءالله موضوع مانه شروع میکنیم. رسول اکرم که راوی این حدیث ابن عمر است، در کتاب صحیح بخاری در کتاب بیع این حکایت می آرد. میگوید روز پیغمبر خدا گفتند 3 نفر به سوی یک کوه به سفر برآمدند. عمل صالح را نتیجهش نگاه کنید، در دنیا فایدهش نگاه کنید. برآمدند. وقتی که به یک کوه رسیدن، به ناگاه باران سخت بارید و این سه نفر برای پناه یافتن از باران یک غار را یافتند و در همان غار هر سه نفر داخل شدند. یک لحظه رسول اکرم میگوید این سه نفر نشسته بود، به ناگاه یک سنگ کلان از بالا جر شد، لغژان لغژان آمد و دهن این غار محکم کرد. این سه نفر در داخل در یک تاریکی قرار گرفتند و در حیرت ماندند. گفتند اگر حال به همین انجام یابد ما و شما هلاک میشویم، زیرا قوت ما برای بیراه کردن این سنگ نمیرسد. این سنگ خیلی سنگ عظیم است، کلان است. و گفتند بیایید نزد خدای خود عملهای صالحی که در دنیا کردیم از برای خدا پیشنهاد میکنیم، شاید که برای عملهای صالح را انجام دادن ما و شما خداوند این سنگ را از بالای ما دور کند. یکی از این سه نفره چی گفت؟ پروردگارا، تو میدانی من چند گاو دارم و این گاوها را چراندنی میبردم و در چراگاه شیر اینها را می جوشیدم، خاصه می آوردم، شب برای مادر و پدر خود تسلیم می کردم، باقی که اگر می گذاشت برای فرزند و زن خود می دادم. همین من فقط از برای خدای تو کردم. و شب میگه آمدم، در دستم شیر بود، نگاه کردم که پدر و مادرم خواب هستند. دیگر دلی من نشد که پدر و مادر را بیدار کنم، همان ظرفی در دستم انتظاری کشیدم. فرزندهایم، زنم گریه میکردند، گرسنه بودند، لیکن من که احترام پدر و مادر خودم میدانستم، تا به پدر و مادر خود نمیدادم بر زن و فرزند تسلیم نمیکردم. تا روز ایستادم، وقتی بامداد شد پدر و مادرم بیدار شدند، این شیر را به آنها تسلیم کردم، باقی او را بعد به فرزندهام عطا کردم. خدایا این حادثه را تو از من دیدی، من این خاطر شما و ترس شما کردم. خدایا به حرمت این عمل صالح کم این سنگ را از بالای ما دور کن تا که این آسمان سفید را ما بینیم. خداوند میگد این عمل که خالص از برای خدا بود، کم این سنگ میگد بیراه شد، کم روشنی در داخل غار پیدا شد. دویم نفری این میگد دست برداشت. خدایا گفت تو میدانی من یک دختر عمکی داشتم، بسیار به این دختر عمکیم علاقه زیچ داشتم، بسیار رفت آمد داشتم و حرکت من این بود که با این دختر عمکی خود یک جایه شم، زنا کنم. او روز یک برادر سوال کردن در شبهای تراویح که من سخن شما را گرفتم، با دختر عمکی و تغی خودم سلام نکردم، امروز اونا از من ملال شدند. میلش ملال شوند، خدا از تو ملال نشود، پیغمبر از تو ملال نشود، شریعت از تو ملال نشود. این حکایه، این حدیث پیغمبر خداست. این جوان اراده زنا داشت با دختر عمکی خودش. وقتی میگد این زن بر من پیشنهاد کرد که 100 دینار بر من میدهی، مرحمت من برای تو آن چیزی که میخوای آرزوی دلی تو را برآورده میکنم. با یک حال زار میگد 100 دینار را پیدا کردم، در دستش دادم. وقتی این دختر عمکی من میگه به پشت غلطانیدم، در بین پایهای او داخل شدم. به ناگاه این دختر عمک میگه گشته گفت از خدا بترس، زیرا حال زیناکار در قیامت خیلی شدید و خیلی سخت است. از خدای خود بترس. من دختر هستم، اگر میخوای بکارت مرا دور کنی به طریق حلال دور کن، بیا نکاح میکنیم بعدا مرحمت. وقتی میگه این سخن من شنیدم از این دختر عمکم که از خدا بترس، خدایا من از تو ترسیدم و در حالتی که در نزدیکترین وقت این کار انجام میدادم، از جای خود خیستم و آن شلوار خدا پوشیدم و به خاطر تو، از ترس تو، از بالای این دختر عمک خود بیراه شدم. خدایا اگر این عمل به تو پسند آمده باشد، این سنگ را از بالای ما دور انداز. خداوند که میدانست که این عمل صالح بنده صالح بود، از برای خدا بود، کمی میگه با سنگ بیراه شد. سیوم این جوان چی گفت؟ خدایا گفت تو میدانی من یک کارگر را آورده در خانه کار فرماندم و حق او 1 کیلو گندم شد. وقتی من بر او کس دادم وی نگرفت، وی رفت. این کیلوی گندم او را من در زمین پرتافتم. آهسته آهسته از این 1 کیلو من به چندین گاو و به چندین گوسفندها رسیدم، حتی چوپانها خریدم. بعد زمانی چند این مرد آمد گفت حق مرا بده. من گفتم این چراگاه، این چوپان، این گاو، همه این از حساب تو است، از حساب همون 1 کیلوی گندمی که تو نگرفتی، این من در زمین پرتافتم، همه این از همون حساب است. گفت مرا مسخره میکنی؟ گفتم نه مسخره نمیکنم، بلکه من از خدا میترسم، والله که این از حساب توست. همش گیر، همش میگه گرفت. این من خدایا از برای تو کردم، اگر این عمل من صالح باشد، بی ریا باشد، خدایا این سنگ از بالای ما دور کن. در زمان میگه سنگ از بالای همون غار بالکلی میگه دور شد که ما همگی از اون درون غار با یک آسانی و بی زحمت بیرون شدیم. ببینید عمل صالح در دنیا چگونه انسان نجات میدهد، در آخرت هم البته ما و شما را نجات میدهد. منم افتتاح سخنم همین بود که برادرای عزیز، یک روز بود، روز جمعه اول ماه رمضان بود. امروز جمعه آخری از ماه رمضان است. یک ماه از حیات همه ما و شما گذشت. کار کنیم، بادروا بالاعمال صالحه را فراموش نکنیم. پیغمبر خدا گفتند در عملهای صالح سراسیمه باشین که حیات شما تیز میگذرد. چقدر حرکت کنین، هر روز هر ساعت غنیمت بشمارین، فقط در کار خیر، در عملهای صالح استفاده کنین، زیرا که مرگ، الموت یأتی بغتة، شاعر عرب میگوید مرگ ناگهان به سر شما میآید، دیگر شما در اون حالت توبه کردن نمیتوانید و عمل صالح را دیگر انجام دادن نمیتوانید. مرگ هر لحظه در پیش خود ببینید. میخواستم چند سوالهای هست، این سوالها را جواب شد به شما میرسانیم انشاءالله. جمعه آینده در باب باز همان نشانه های قیامت بر سمع شما میرسانیم. امروز باشد یک چند سوال است و باقیش در باب عید گپ میزنیم. السلام علیکم داملای شخصا برای من خیلی عزیز، خداوند پدر و مادر تو را داخل جنت گرداند. خواستم نامم را ذکر کنم، لکن نامم کتابی نیست، ذکر نکردم. بعد جواب سوالم یک نام برای من بگذار، او را من انتخاب میکنم. این برادر یگان نام داشته است که غیر کتابی بوده است و از ما طلب کرده است یک نام خوب برای ما نصیب، یعنی اعلان کن، همون نام نام من است. این برادر من وقتی مکتوبش خواندم خواستم نام این برادر عبدالرحمن فراموش نکن. وقتی عبدالرحمن ما ذکر کردیم کرامن کاتبین یعلمون ما تفعلون، این کرامن کاتبین نام تو را در همان نامه اعمال تو، چگونه که در پشت یک دفتر ما و شما نام خود می نویسیم، در پشت کتاب تو می نویسد نام تو، دیگر اون اولا نه بلکه عبدالرحمن است و روز قیامت تو را به نام عبدالرحمن صدا می دهند. این برادر چی گفته است؟ میگویند که بالای سر پیغمبر خدا شکمبه پر از نجاست را پرتافتند، آیا این درست است یا نه؟ برادر عزیز، این حکایه اصل دارد. پیغمبر ما و شما بسیار عذابها کشیدند، بسیار رنجها دیدگی هستند. هیچ روز روز خوب رسول اکرم گذراندگی نیستند. جایگاه خواب که امروز ما و شما نرم خواب میکنیم، این گونه جایگاه خواب نداشتند. این طعامهایی که امروز هر گونه که ما و شما میخوریم، این طعامها در پیغمبر خدا وجود نداشت و نمیخوردند. و این ساعتهای درازی که ما و شما استراحت میکنیم، این استراحتها از بالای سر پیغمبر خدا برداشته بودند. یک مسئولیت کلانی را رسول اکرم حس میکردند. حتی اسماء دختر ابوبکر صدیق، یک قصه یادم آمد، الحال اینا به شما میرسانم. اسماء دختر ابوبکر صدیق بودند. وقتی میگن از من پرسان کردند که سختترین و شدیدترین روزی مشقت پیغمبر خدا را میدانی یا نه؟ بچه ها التماس، در حالت صحبت گپ نزنین. آمدین در یک جا بنشینین، جا کی شد انشاءالله بعدا جا میشود. اسماء چی گفتند؟ اسماء گفتند روز رسول اکرم در مسجد الحرام نماز میخواندند، مسجدی که الحال حاجی ها رفته زیارت میکنند. به ناگاه میگه یک توده مشرکین بالای سر این پیغمبر خدا هجوم کردند و هر کی هر خیل آزار در بالای پیغمبر خدا میداد. کدام او با شته میزد، کدام او به دست میزد، کدام او توف میکرد، کدام او با زبانش لعنت میگفت. هر گونه آزارها میدادند این مشرکای عرب. صدا آمد، صدا بلند شد از داخل مسجد الحرام که یار محمد ابوبکر را فیراد کنید تا که این رفیق خود خلاص بگرداند. اسماء میگد ابوبکر نزد من بود، پدر من که بود نزد من نشسته بود و همان روز میگه 4 گیسوی میگه کشال کردگی داشت. یعنی 4 گیسو، 4 همون مویهای بافته ای که میگیم، 4 موی بافتگی میگه خیلی زیبا میگه بافته بود و نزد من نشسته بود. وقتی این صدا را شنید میگه رفت حال پیغمبر را که دید میگه حضرت گریان شدند، داد گفتند، گفتند اتقتلون رجولا ان یقول ربی الله؟ آیا مرد را شما قتل میکنید که فقط میگوید خدای من یک و یگانه است؟ با همین سبب، با سبب که میگوید خدای من یک و یگانه است، شریک ندارد، این بتهای شما بیکاره است، با همین سبب یاری مرا قتل میکنید؟ این سخن وقتی میگه از ابوبکر شنیدن، همگی میگه بالای ابوبکر غور کردن، رسول اکرم بیراه کردن. اسما میگه ابوبکر وقتی به خانه آمد میگه همان گیسوهای کشالی که داشت میگه وقتی آهسته میگه میقپید گیسو خودش میغلطید. میگه از حساب بسیار کشیدن و از حساب آزار بسیاری که بالای سر ابوبکر دادن، این گیسوها هم میگه دیگر بالای سر ابوبکر نماند. برادر عزیز، ابوبکر هم آزار کشیدن، عمر هم عذاب کشیدن، عثمان هم عذاب کشیدن، علی هم عذاب کشیدن، تمام صحابای پیغمبر برای اسلام عذابها کشیدن، رنجها دیدن، جانهای خود چیکار کردن؟ جانهای خود از دست دادن. رسول اکرم میگه روز در مسجد الحرام بودن. این سوال جواب برادر است. عبدالله ابن مسعود روایتش میکند، در صحیح بخاری هم میگذرد. میگوید وقتی که سجده طولانی میکرد پیغمبر، سر خود که در زمین میگذاشت، بی نهایت دراز سجده میکرد و گریه میکرد برای غم امتش. ابو جهل همراه میگد هشام و همراه عتیبه و همراه عقبه ابن معید، همراه ابیه ابن خلف، 7 دشمن خدا میگه یک حلقه نشسته بودند. خیالشون این عمل ابو جهل نگذشت. ابو جهل برداشتن آمدن بالای کتف پیغمبر خدا، این شکمبه را پرتافتن. چنان میگه شکمبه کلانی بود. عبدالله ابن مسعود میگوید که من خرد بودم، من اگرچه سین سالم کلان بود لکن جسم که خرد بود، میگه من توانایی این شکمبه را از بالای پیغمبر بیراه کردن نمیتوانستم. لکن میگه صدا وقتی که به فاطمه رسید، فاطمه میگه گریان آمد و حال پدر خدا که به این صورت دید، شکمبه را میگه از بالای پیغمبر خدا بیراه کرد و با همان کرته و با همان لطه خود میگه شانه و روی پیغمبر خدا را پاکیزه میکرد. رسول اکرم وقتی که خیست از جای خود حالت دید، یک بوی نجاست در وجودش پرتافتگی، حضرت دستش برداشتن گفتن اللهم علیک قریش، خدایا تو را من گواه میگیرم به آنه که این عمل قریش نظر کن، این عمل اولاد مرا نظر کن. خدایا گفت پروردگارا اینها را در عذاب خودت گرفتار کن. دیری نگذشت میگه جنگ بدر شروع شد، این 7 طایفه در جنگ بدر کشته شدند. Албатта ин ҳикоя ҳақ дорад, ҳақиқат дорад. Расули акрам озорҳои хеле зиёд кашиданд. Мо уммати бепарво нашем, мо уммати беғайрат нашем, уммати шем ки чигонае ки расули акрам дилсӯзӣ доштанд, мо ҳам дилсӯз бошем. Дар амалҳои пайғамбари худо бо дандонҳои курсӣ амалҳои пайғамбари худоро мустаҳкам бидорем. Бар ҳар як гапи ҳар як душмани худо мо ва шумо фарсуда нашем, дилшикаста нашем. Бояд ки дини исломро чигонае ки бо ин машаққатҳо оварданд, мо ва шумо ба осонӣ аз даст надиҳем. Саволҳое ки бародарҳо мекунанд, аз рӯи ин саволҳо ман як чизи дигар ба ёдам омад. Иншоаллоҳ фикр мекунем ки ҷавонҳо хеле тасаввуршон калон шудагӣ аст. Зеро аз саволи одам худ маълум мешавад ки одам то чӣ андоза илм дорад. Саволҳои алҳамдулиллоҳ ки бемаънӣ ва сода дигар қариб ки дар масҷиди мо ва шумо намондааст.